ھەلەپكە يېقىلغان ئوت يۈرىكىمىزنى كۆيدۈرۈۋاتقان بولۇشى مۇمكىن. ئىنشائاللا، ئۈممىتى ئىسلام بۇنى بىلىپ يەتتى ۋە دۇئالاردا بولدى. ئەمما دۇنيادا شۇ قەدەر سۆيۈملۈك ۋە كەڭرى كەتكەن شەرقتىكى مەرۋايىت، ئىسلام چېگرىسىنىڭ ئاللاھنىڭ دۈشمەنلىرى ئۈچۈن قالقان بولغان شەرقىي تۈركىستان ۋە ئۇنىڭ سۆيۈملۈك مۇسۇلمانلىرى ئۈچۈن بولغان دۇئالار كۈنسېرى يوقالماقتا. ئىسلام ئۈممىتى بۈگۈنكى كۈندە شەرقىي تۈركىستاندىكى بولۇۋاتقان زۇلۇملارنىڭ ھېچقايسىسىدىن خەۋەرسىز قالماقتا. بۇنىڭغا بىز تۈركىستاننىڭ ئۆزىدە چوڭ بولۇپ، نېنىنى يەپ، سۈيىنى ئىچكەن مىللەتلەر سەۋەبچىمىز. ھەتتا بىز دۇئالار ئارىسىدا ئۆزىمىزنىڭ ئىبادىتىمىزدىكى باش تارتالماس ۋەزىپىمىز بولغان شەرقىي تۈركىستان تۇپرىقىنى قايتۇرۇپ ئېلىشتەك ئۇلۇغ پەرز ئىبادەتنى ئۇنتۇپ كېتىشكە باشلاۋاتىمىز. توغرا، ياق دەپ جاۋاب بېرىپ، قاپىقىڭىزنى تۈرۈشىڭىزنى بىلىمەن، قېرىندىشىم. ئەمما ھەقىقەت شۇكى، شەرقىي تۈركىستان داۋاسى 2012-يىلدىن بېرى ھەقىقەتەن ئارقىغا چېكىنىشكە باشلىدى. ھەتتا ھەر قايسى پارتىيە ۋە گۇرۇھلاردىكى كەينىگە چېكىنىش ھالىتى يۇقىرى كۆتۈرۈلۈپ، خىتاي تاجاۋۇزچىلىرى بىزنى مايمۇن ئۇسسۇلىغا سېلىپ ئوينىتالايدىغان ھالغا كەلدۇق. 2012-يىلدىكى زور كۆچۈشكە ياخشى ھەمكارلىشىپ، ۋەتەندىن بۈيۈك ئارزۇلار بىلەن چىققان ئۇيغۇر مۇسۇلمانلار كارۋانى نۇرغۇن ئىسسىق، سوغۇقنى باشتىن كەچۈرۈپ، سىزىلغان سىزىقلار بويىچە شام ۋە ئىراققا يېتىپ باردى ۋە بۇ يەردىكى تورلارغا چىرايلىقچە ئۆزى كىرىپ، ئوۋچىنى ساقلاپ تۇرغان توشقان بوپ بەردى. ياۋروپادا ياشاۋاتقان شەرەپلىك زىيالىيلىرىمىز ياۋروپانىڭ ئىسسىق يوتقانلىرىدا تۈركىستاننىڭ سوغۇق قىشلىرىنى ئۇنتۇپ، بەزى بىر ھاياجانلانسا، «ۋەتىنىم» دەپ شېئىر يېزىپ، بولمىسا باشقىلارنى «ۋەتەنگە ئىش قىلمايدۇ، دۆت، ساپاسىز» دەپ تىللاشلار بىلەن كۈن كەچۈرمەكتە. ھەقىقەت شۇكى، تۈركىستان مۇسۇلمانلىرى ئېغىر ئۇنتۇلۇشقا باشلىدى. بۇنىڭ ھېسابى ھەلەپنىڭ كۆيگىنىدىنمۇ يامان بولدى. 20 مىليون مۇسۇلمان بىز تەرەپكە كۆزلىرى بىلەن تىكىلمەكتە. 20 مىليون ئەھلى سۈننى. 20 مىليون ئىلاھىي چاقىرىقنىڭ نۇرىغا تەشنا غۇبارسىز مۇسۇلمان خەلق. 20 مىليون ئىسلام دىنىدىن بۇلاق ئىچىشكە تەشنا خەلق. بىزنى ساقلىماقتا، قېرىندىشىم. چاچلىرى قاپقارا دادام، يۈزلىرى نۇر ئانام بىزنى ساقلاپ، بىر جۈپ قېرى توغراققا ئايلىنىپ قالماقتا. يۈرەكلىرى سۇ بولۇپ، كېچىلىرى يىغىدا جاينامازلىرىنى ھۆل قىلماقتا. قېنى سىلەر، ئەي ئەركەكلەر! ھەر ۋاقىت «قېنى سىلەر ئەركەكلەر» دېگەن چېغىمدا نومۇس قىلىمەن. نېمىشقىمۇ ئەركەكلەر چاقىرىلىدۇ ھەممىگە دەپ. بولمىسا سىلەرنى ئاۋارە قىلىپ ئەركەكلەر دېمەستىم. ئەي مۇسۇلمان قېرىندىشىم، تۈركىستان ئىڭراپ يىغلىماقتا. غېرىبلەر شۇنداق كىشىلەركى، ئۇلار بىر بالىنى بېقىپ چوڭ قىلىپ، خۇشاللىقىنى كۆرمەستىن، ئۇنىڭ يىراقتىكى ئاۋازىنى بىر ئاڭلاشقا تەشنا بولۇپ نامازلىرىدا يىغلاپ، ئېزىلىپ كەتكەنلەردۇر. غېرىبلەر شۇنداق كىشىلەركى، كاپىرلارنىڭ دەھشىتىدىن قورقۇپ، يىراقلارغا قاچقان ھەمشىرىمىزنىڭ يالغۇز قېلىپ، ئاخىرىدا يەنە شۇ كاپىرنىڭ قولىغا چۈشۈپ قېلىپ، ئۆز ئۆلۈمىنى رەببىدىن تىلىشىدۇر. ھەلەپ كۆيمەكتە. ئەمما تۈركىستان ئىس-تۈتەكسىز كۆيۈپ، كۈل بولۇشقا ئاز قالدى. ئاخىرقى ئۈمىدىنى چوغقا ئايلاندۇرۇپ، ئۆچۈپ قېلىشتىن قۇتۇلۇشقا تىرىشماقتا. ئۇنىڭدىكى كىچىك سەبىيلەر ئۇيغۇرچە كىيىمنىمۇ ئۆز رايى بىلەن كىيەلمەي، يات دىندىكى نومۇسسىزلاردىن بولۇشقا زورلانماقتا. ئارىسىدا سىزنىڭ بالىڭىزمۇ باردۇ ھەقىچان. مەزلۇملارغا دۇئا ئەڭ يارىشىدۇ. كېلىڭ، مەزلۇملارنىڭ ئەڭ مەزلۇمى ئېسىل خەلق تۈركىستان مۇسۇلمانلىرى ئۈچۈن ھەقىقىي ياش تۆككۈزۈپ دۇئادا بولايلى. مىسىر ۋە تاجىكىستاندا مەزلۇم سىڭىللىرىمىزنىڭ ناھەقلىك كاپىردىن قۇتۇلۇپ چىقىپ، دىنىنى ئۆگىنىشكە قەدەم قويغىنىدا، كاپىرلار تەرىپىدىن قاتتىق باستۇرۇشقا ئۇچراۋاتقانلىقىدىن خەۋەردار بولۇڭ. ۋە دۇئا قىلىڭكى، ئەي سىڭلىم، يۈزۈڭگە قانداق قاراشنى بىلمەيمەن، ئەمما سېنى ھەقىقىي ياردەمچىڭ رەببىمىزگە تاپشۇرىمەن، دەپ بولسىمۇ دۇئا قىلىڭ، سۆيۈملۈك ئەركەك. كېلىڭ، دۇئا قىلىڭ ۋە يىغلىۋېلىڭ. نومۇسىڭىز ئۈچۈن يىغلىۋېلىڭ.